ሻሎም ሻሎም ቅዱሳን ለማዓት ንሪያ ቃል አባኻ ወይ አባኺ አይሰርሕኒ ዝብል ትንቢት ኢሳያስ 54 ካብ 14 ክሳብ 17 ነኽሪ ተቃል ብዙሕ እዋን ሰብ ማለት እዩ አባይ አይሰርሕኒ ጥራይ ዝብል ተኾይ ንዲ ይሰርሕ ኣባኻ መርገም ጥንቆላ ሕማም ክፍኣት ናይ ሰይጣን ስራሕ ኣባኻ ተኾይ ንዲ ይሰርሕ ወይ ግን ተቃል እንታይ ኣትብል መሲልኩም ኣብኣ ተቃል ብፅድቂ ክፀንዒ ኢኺ ሕዝዋ ደቓል ድፈርሒ ትፈርሕዮ የብልክን ካልኣይ ሳልሳይ ደቅኺ ብኣምላኽ ተማሃሩ ኮኑኦም ራብዓይ ሰላም ደቅኺ ክበዚሑ ኦኬ ንዓኺ ክወግእ ተሰርሐ ኣፅዋር ኩሉ ኣይጠቅምን እዩ ሰብኣዊ ይኹን ሰይጣናዊ ይኹን ኣጋንንታዊ ይኹን ናብ ሂወትኩም ዘቕንዐ ናብ ሓዳርኩም ናብ ኣገልግሎትኩም ናብ ጥዕናኹም ዘስርዐ ኣይሰርሕን ኢሉ እግዚኣብሔር መዲሩ ግን ንምንታይ እግዚኣብሔር ኢሉ ተመጨረሻ ረይዋ ጽድቆም ካባይ ስለ ዝኾነ ይብል እግዚኣብሔር ኦ ከምኦን ሓደ ሰብ ማለት እዩ ጻድቕ ክሳዕ ዝኾነ ክርስቶስ የሱስ ስለይ ከም ተሰቐልካን ከም ዝሞትካን ከም ተሳእካን ብምሉእ ልቢ ኣምን ብኣፈይ ምስክር ዝበልኩም መሽዑ ጸዲቅኩም ኢኹም ጭስት 5 ጠቕስበካ ነዚ ካልኣ ቆሮንቶስ 5:18-20 ረእይዋ ገላትያ 2:16 ረእይዋ ቆሎሴ 3 ከዓ ካብ 5-10 ረእይዋ ብፍላይ ብፍላይ ሮሜ 5:1-2 ረእይዋ ሮሜ 5:17 ረእይዋ ሮሜ 4:24-25 ካ ቐንዲ ጽድቂ ኣምላኽ ጸዲቅኩም ብስራሕኩም ኣይኮንኩም ብተግባርኩም ኣይኮንኩምን ኣምላኽ ሲ እድለኩም ናቱ ጽድቂ ብወዱ ገይሩሉ ይኽልኩም ንዓኹም ታኒ ኣምላኽ ጽድቂ ስለ ዘላትኩም ታኒ ኣምላኽ ህዎ ስለ ዘላትኩም ሰይጣን ከም ድልየቱ ክትንክፍ ኣይክእልኒ ንዓኹም ኣይኮነን ድፈርሕ ንዓሌትኩም ኣይኮነን ንስድራና ኣይኮነን ነማጻጻኣና ኣይኮነን ንፍልጠትናን ቀለምናን ትምህርትናን ገንዘብናን ፈሪሑ ይፈለጥኒ ሰይጣን ኣባኻ ደላ ህወት ኣባኻ ደላ ጽድቂ ንኣይናትካን እያ ታኒ ኣምላኽ ጽድቂ ስለ ዘላ እዩ ዝፈርሐ ስዚ ንዕባኻ ክወግእ ተሰርሐ ኣፅዋር ኦረዲ ኮምሽ ይብል ይጠፍእ ማለት እዩ ነቲ ጽድቂ ርዮ ነቲ ህወት ክርስቶስ ኣባኻ ርዮ ማለት እዩ ዳስዋይ ፊልጵ 1:23 ጳውሎስ ኣነ ኮንኩንኮ ዝነብር ዘለኹ ኢሉ ብፍላይ ገላትያ 2:20 ክርስቶስ ህወት እዩ ዋደ ባይብል ቆሎሴ 1:3-3 ፍለይ ቆሎሴ 3:13 ክርስቶስ ህወትኩም ዝተገልፀ ናትኩም ህወት ናትኩም ፅድቂ ክርስቶስ እንድዩ ንዓኹም ክርኢ ከሎ ሰይጣን ዝረኣዩ ንዓኹም ኣይኮ ንስኹም ኣይኮንኩም ስለዚ ከም ዝብል ኣለኹ ንዓኹም ክወግእ ተሰርሐ ኣፅዋር ንርእስኻ በዚ እምና ኣነ ፀዲቀ እዩ ብዝብል ማንነት እምና ንዓይ ክወግእ ተሰርሐ ኣፅዋር ኣይጠቅምኒ እንዳበልካ እምና ኣይትንክፈካን ይብለካ ኣሎ ኣይቀርበካን እዩ ክነግረኩም ኣይፍትኒ ይኮነን ኣይጀምርኒ ይኮነን ወይ ፍንክትክት ኣይብልኒ ማለት ኣይኮነን ወይ ከምዚ ፍሕትሕት ድኣ ኣይብልኒ ማለት ኣይኮነን ኖ ወይ ኣባኻ ይሰርሕኒ ኣባኻ ይሰርሕኒ እንተ መፀኺ ንገሮ ኢንከይስ በየናይ ኣንግል ተጠቂሙ ኣየናይ ዞን መስመር ላይ ንጌር ናባኹ እንተመፅ ስማዕ በልዎ እውይ ታይዳለ ይገብር ብስሜስ ኣይኮን ድበሃል ኣባይ ስማዕ ኣይትሰርሕኒ ኢኻ ኢሌጋል ኢኻ ኣይትሰርሕኒ ኢኻ ተይልካ ኣይትሰርሕኒ መስርሒ ፍቓድ ደይትዋህቦ ብሓደ ሃገር ክሰርሕ ላይሰንስድ ከም ዘይኮነ ብፖሊስ ከም ትሓዝሞ ዋላ ህዝቢ ተፈሊጡ ኸማን መሰል ከም ዘይብሉ ፈሊጡ ከም ዘጋፍዖ መን ይብ ካብዚ ክሰርሕ በሉ ፖላይስ ይኹም ንሱም ተኣስርዎ ኣኣስረካ ኣለኹ ትብልዎ ማለት እዩ ኣባኹም ኣይሰርሕኒ ኣብ ደቅኹም ኣብ ሂወትኩም ኣይሰርሕኒ ኖ ወይ ሂወትኩም ክርስቶስ እዩ ጽድቂ ኣምላኽ ኣባኹም ስለ ዘለያ ብጽድቅን ክፀንዕ እዩ ዝብል ነቲ ጽድቀስ ክርዳእኪ ሱርክ ተኽሊኢኹም ወይ ልካ ጻድቅ እየ ብዝብል ማንነት ጸዲቀ እየ ዝብል ምርዳእ ሱር ተተኺልካ ኢልካ ንዓኻ ክወግእ ተሰርሐ ፅዋር ኣይጠቅም ጻድቅ ዘይኮንካስ ኣነ ሓጢአተኛ ኣነ በደለኛ ኣነ እንታይ ኣለኒ ካብ ኣምላኽ ርሑቕ እሱ ቀረባ ኣነ ግን ርሑቕ ብዝብ ርእስኻ ተኾኒንካ ግን ንዓኻ ክወግእ ተሰርሐ ፅዋር ይሰርሕ ይዓይ ይሃርመካ ይኹንነካ የፈራርሓካ ኣምላኽ ምሳኻ ኢለን ብለካ ከመይ ኢሉ ጸሎትካ ስምዕ ብለካ እዛ ዓይነት ህይወት ከለካስ ከመይ ግን ርእካ ብለካ ናይ ጽድቂ ምርዳእ ይብልካ ጸዲቅካ ኢኻ ተዋሂብካ ኢኻ ጽድቂ ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕጽል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ እዩ ደሎ ሮሜ 10 ምዕራፍ
كاب حدا خص أربعتن فيليبي سالساي معرف كاب حمشت خص عشرتن تقميتنا اللواتن صدقتين قدام عين صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عين صدق املاح ناتو صدق خينا انكايلو زبكا صدق بهياب ملكيع ام بار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتونا تخل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قد ما املاح فنفون يلو تزاريبو وي موزاني املاح صدق ترى يبقد ما املاح ترى اينا خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربك قطر حاده هيمانه توسب مخاني هيمانه توسب مخاني هيمانه تكام خبر عتيت كم حز هيمانه تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانه علني زي حزي يدلو خ امنتن هيمانهن كن ابقد ما املاح صدق هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانه دلو سبات ايكلني ناتو ونجيل يوهان سلسام عرف كاب حدق ساعش الليشتة نهاية مانوت مراحي نهاية مصحة قلوس ممهر ناو يوسوس مصنطا إلو ييس كرسوس كاب ماين كاب منفس انتري توليدكا بازي حس كاد اللخا من قصة سماك تقاطو اي تخيلنخا كتري اي تخيلك تقاطو اي تخيلنخا سنبيدو كالا اي نتوي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاح قبلو اوه نه قبرها ورات أسرع مراكب حدق ساعة 4 حد كرنيولو شموس قبارس هنناي نيريلو مسحة قدس ندخاتاتي موسوط نيريلو أملاخ تتقبر نقر تقبلو منق السماي كأتووس لزيك ألقن وانجيل كنقر كاب يترس بها تسويعكا وانجيل سمع مجمران عاي تقبل نودي تقبلو يلو قدسان سالساي نتبي أبسلت أنس لزلنا أبناء بيت مرتخون أب صراحة خون أب صراحة علم خون خل أب هاي ما نتواصلت أن خون خل أب سلت أن مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا بقولكم خم جبرها وارد عصر عراق أو حدس أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلكم جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خالة روماو سباعي كأمات وش من عمرة فرشدي شغ قال لكم تروماو سباعي نيوستا دي قبولنا بسماعي كأتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكلنا ناس لتمكحنان مجنزب دئتو اب هابت دئتو هابتن جنزبن طريت النواتن اتمنى وابره اور واستواص اكبر خل خون اب زحت صار هيوت منجس سماي كتو كاني املح صرق هو بكاغنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهبتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خد يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو جنزب زلوم هبتي هبتي كون انت تصلي دلو اب غنزبوم زو كلو خمز دخا ده سباي منغستا املاح كمزي اتو نغروكم الله قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويد ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغستا ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارب كله بجلصي ودي زلوا هيوت الله وانجيل يوحنس 3:36 ودي زيبل لكن قطع املاح قبل عليو نبر نبر هيوت كتو ايري اني وانجيل يوحنس 5:24-25 قال يسمع بتلا اخن زامن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بتلا اخن زامن نايزل عالم هيوت الله دحرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح لذي امنه كن درو تفريد ولو وانجيل يوحنس 3:15-17 بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوص سلاذ قدوس انتي نبلالنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبل انا خل استوعلت لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبحالو خدا صبو موزوم دصرقو سناي زغبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتايلو اغزابير ابز مدرست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميط ودلك توكاي كلني او كبيدي كبيديو حنت قالكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انامو او اوغاز كخت قرب كم زيت خل انا قرب كم زيت كل
نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب ناب أطور يلخ أطخم زي كل بسنة يتجبروا خونة بناتهم من كسر أسك الرئي هيوب إسران حمشين كاب حدا ملك رعدن ناتيو أب أريام سلام يجبر نسراويتو قصرهم زغل من الله برهانو زي برق أخماني سب دعاء كميل كلمة أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايد سب زح سقة ود سب زي إب إبسي إنه ورحو قدمي قايت برهن قاعدتون أو كم استريات يكونن أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان أو كم استريات يكونن تنلك برهانات بمول أزاد دمي قندر أخوانا كلهم تصحت يكونن يعني أنت كذي أبي رحت أتمر أي صريحتين أي ناي سب أي ناي سب كوينا أي ناي سب ناي تجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المنتهى داني أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق كذا أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس عشر تربعة شيل الشخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى أي كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلا نيل تما قد أني نعنا باي سلوزي ما توس عشر تحد إسران شو منتهى أتو متسعره انتاي نقبر نسعر من قصة سمعك تأتو انتاي كتقبر تسعره سرك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعره ظل لهم أي كأني لو نابعي نوع مجمري أنا خعرفكم سلزي قبرها وريتها أربعة عسر تغلت بقوقو كن دحن نخال أبتحت سماي نخال أي توهب نمو نخال تبل قال كتو أتبل مدحن بحد خال كتو يلبون سلزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نودو هي وتايلو هبل لي تقبله كزبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا اب دغ سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من يو نودو هي ونا مدري نستقبله كزبله هبل لي لو لما انا يسوس قبله خلي سر حي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخول ابينا بو تحليهم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول قويتا يسوس يمسكنك الله قالك اسمع جزيت ذهب كاني انا حتي اتنياي يناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملؤ لبي يامن بافيكا يمسكر الله قويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتي فطرت كوينه بسم يسوس آمين هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عميق تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلت مقادي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيف رون انيستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتي كال اي بمقادي تحرقز kevronministry.com اتيخوم بمنزقاب كتمهارو تخلو نزبه لصح حبيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت متحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصل خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقحه اندا عبي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتم هاجر برخت ازيابير عسلا امو سخمز نكبر قولوس 14 شدش اذن ابخات كم تنقري دبدابي نابلودوكيا غصكم كم تنبب غبروا ابلودوكيا زنبرتكا ابخكم كم تنبب غبروا يزملو مقدسان سكيخم زغبروا ابي يوتيوب كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صنعت مرتن بحج خا اب صباح لوكو فيديو متان كمصاكم تتباركم لخالوت متان كبصح ابتحت زلا ابي يوتيوب ابوستل حنشم لكم اعطيكم يا
بودكاست اب تحت تقول لك زي ابير سمسك سبسكرايب تبتايح ملك او باقوها احمد ساكم كحبركم مالت ابقونا دلنا دول نوتيفيكيشن متانك مصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.